أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات ابن آدم انقطع عمله إلا من ثلاث: صدقة جارية، أو علم ينتفع به، أو ولد صالح يدعو له. رواه مسلم. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن، يەنى ياخشىلار باغچىسى دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇپ، ھازىر ئەمدى شۇ كىتابنىڭكى كىتابۇل ئىلمى، يەنى ئىلىمنىڭكى پەزىلىتى قانداق؟ يەنى ئىلىم ئوقۇغان ئادەمگە ئاللا تائالا ئۇ ئادەمگە دۇنيا ۋە ئاخىرەتتە قانداق ئەجىر ئەزىم، ساۋاب ۋە مۇكاپات بېرىدۇ. ۋە ئۇ ئادەمگە شۇنداق بىر ئوبدان ياخشى ئىشلار بولىدۇ دېگەن، مانا مۇشۇ مەزمۇنغا كەلگەن ئىدۇق. ھازىر ئەمدى ئالدىنقى دەرسلىرىمىزدە بىر قانچە ئايەت، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يەتتە ھەدىسنى ئوقۇغان بوپتۇق. ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇنداق ئەكىپتىكەن. ھازىر ئەمدى سەككىزىنچى ھەدىسقا كەلدۇق. سەككىزىنچى ھەدىس شۇنداق دەيدۇ ئەمدى، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان ھەدىس. دېدى ئىمام، دېدى ئەبۇ ھۇرەيرە. مانا دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئادەمنىڭكى بالىسى ئۆلسە، يەنى ئۆلۈپتۇ. ئۆلسە، ئۈزۈلىدۇ، بۇ ئادەمنىڭكى قىلغان، ئەتكەن ئىشلىرى ھەممىسى شۇ توختايدۇ. يەنى ئىش قىلالمايدۇ. ئۆلگەن ئادەم شۇ، ئۇ ئادەمنىڭ ئىشى پۈتۈنلەي توختايدىغان، ھەممىمىزگە ئەمەلىيەتكە ئۇيغۇن. ھەممىسى توختايدۇ. توختايدۇ دېگەن، قىلغان ئىشى توختايدۇ دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇ ئادەمگە بېرىدىغان ساۋاب ۋە مۇكاپات، شۇنىڭدەك جازانىڭكى ئىشى تۈگەيدۇ. يەنى ئۇ ئىككى تەرەپكە مەسئۇل بولغان پەرىشتەنىڭ ئىشى نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمگە مەسئۇل بولغان پەرىشتەنىڭ ئىشى تۈگەيدۇ ئۇ ئادەمگە قارىتا. چۈنكى ئۇ ئادەم ئۆلگەندىن كېيىن، ئەمىلى تۈگىگەندىن كېيىن، ئەمەل قىلالمىغاندىن كېيىن ئەمدى ئۇنىڭكى قىلغان ئەمىلى ياخشىمۇ، يامانمۇ، بۇنى يازىدىغان پەرىشتەنىڭ ئىشى ئەمدى تۈگەيدۇ. پەرىشتە ئۇ ئادەمگە يازمايدۇ. يەنى، ما ياخشى ئىش قىلدى، ساۋاب ئىش قىلدى، گۇناھ ئىش قىلدى دەپ ئۇ يازمايدۇ. تۈگىدى دەيدۇ. تۈگىگەندىن كېيىن سىز ئۇنداق بولغاندىن كېيىن، سىز ھاياتىڭىزدا ئۆلگەن قەدەر بىكار تۇرماي ياخشى ئىشنى قىلىۋېلىڭ. مانا ئىش قىلىۋېلىڭ دەيدۇ ئەمدى. تۈگىگەندىن كېيىن، ئۇندىن كېيىن ساۋاب بولىدۇ، مۇكاپات بولىدۇ، ئاللا ئەجىر بېرىدۇ دېگەن گەپ تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن ئۇ دۇنياغا كەتتىڭىز ئەمدى. ئۇ دۇنيانىڭ ئۆزىدە مۇشۇ ياشىغان دەۋرنىڭكى ۋاقىتنىڭ ئىچىدىكى قىلغان ئەمىلنىڭكى مۇكاپات ۋە ئۇنىڭكى ئەسىرىنى، مېۋىسىنى ئۆزىنى ئۇ يەردە كۆرىسىز. ئۇ يەردە كۆرگەندىن كېيىن، ئۇ كۆرىدىغان ئەھۋال ئەمدى دۇنياغا كەتتۇق. ئەنە بۇ يەردىكى بۇ ئەمەل، ئىشلەيدىغان ئەمەل تۈگىدى. لېكىن تۈگىمەيدۇ. نېمە؟ ئۈچ ئىشتىن تۈگىمەيدۇ ئۇ ئادەمنىڭ ئەمىلى. شۇ ئەمەللەرنىڭ ئىچىدىن، تۈگەپ كەتكەن ئەمەلنىڭ ئىچىدىن ئۈچ ئىش تۈگىمەيدۇ. يەنى ئۈزۈلمەيدۇ. يەنى ئۇ ئادەم ئۆلۈپ كەتسىمۇ، ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئادەم ھايات ۋاقىتتەك شۇنداق قىلىۋاتىدۇ. بولىدۇ. ھايات ۋاقتىدا قىلىۋاتىدۇ بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا نېمىلەر؟ پەرىشتەنىڭ ئۆزى يەنە ساۋاب دەپچۇ يېزىدۇ. يەنى ساۋاب قىلدى، ساۋاب ئىش قىلدى، ئەجىر ئىش قىلدى، ئوبدان ئىش قىلدى دەپ مانا يېزىدۇ دەيدۇ ئەمدى. بۇ نېمە قىلمايدۇ؟ توختاپ قالمايدۇ. ئۇ قاۋۇ ئۈچ ئىش بار دېدى. بىرىنچى، سەدەقەتۇن جارىيەتۇن. يەنى ياكى سەدەقەتۇن جارىيەتۇن، ئاۋۇ سالاسىندىن بەدەل دېسەك، ياكى بولمايدۇ، ئەھەدۇھا. ئۈچ ئىشنىڭكى بىرى سەدىقە جارىيىدۇر. ئۇ چاغدا مۇبتادائى مەھزۇپنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇ خەۋىرى بولغان بولىدۇ. ئۇ ئۈچ ئىشنىڭ بىرى قاتتى، بىر سەدىقىكى ئۇ جارى ئىدى، ئۇ سەدىقە. ئەمدى جارى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەمدى سەدىقە نېغۇ دېگەن بىلدۇق ئەمدى. سەدىقە دېگەن زاكاتنىڭكى ئۆزىنى سەدىقە دەيدۇ، ئەسلى قۇرئاننىڭكى تىلى بويىچە شۇ. كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە ئەنە سەدىقە دېگەن زاكاتتىن، پەرزدىن باشقا بىر ئىبادەتنىڭكى ئىقتىسادىي تەرەپتىن قىلغان ياردەمنىڭ ئۆزىنى پەرز بولمىغاننىڭكى ئۆزىنى سەدىقە دەيدىغان ئادەتكە ئايلاندى. ئەمدى بۇ يەردىكى زاكاتتىن باشقا سەدىقىنىڭكى ئىشى. ئاندىن كېيىن بىر ئادەم بىر سەدىقە بېرىپتۇ. مەيلى، نېمە بەرسە بەرسۇن، ئاللانىڭكى يولىدا بىر سەدىقە بېرىپ ياخشى يەرگە. ئەمما يامان يەرگە ئەمەس. بۇنى بىلىۋېلىش كېرەك. ئەمدى بىر سەدىقە قىپتىكى، ئۇ سەدىقىنىڭكى ئۆزى داۋاملىق ئېقىپ تۇرىدىكەن. يەنى ئۇنىڭكى مەنپەئەتى ئومۇمىي مۇسۇلمان خەلقىگە، ما دۇنيادا قېلىپ قالغان مۇسۇلمان خەلقىگە ئۇنىڭكى مەنپەئەتى نېمە قىلىپ تۇرىدىكەن؟ يېتىپ تۇرىدىكەن. مۇسۇلمان مەنپەئەت ئالىدىكەن ئادەم قىلىپ قويغان ئىشتىن، ياساپ قويغان يا بىر يەردە بىر مەدرىسە ياكى بىر ئىشنى قىلىپ قويغان ئىشتىن ئۇ مۇسۇلمان خەلقىنىڭكى ئۆزى ئۇنىڭ مەنپەئەتىنى ئېلىۋېرىدىكەن. مەسچىت، يول، مەسىلەن، دوختۇرخانا، مەكتەپ، مەدرىسە دېگەندەك ۋە ئۇنىڭدىن باشقا جىق ئىشلار بار ئەمدى. شۇ ئىشنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ مەنپەئەتى مۇسۇلمانلارغا نېمە قىلىپ تۇرىدىكەن؟ ئېقىپ تۇرىدىكەن. يەنى ئاقتى دېگەن گەپ سۇدەك. دېڭىزدىكى جارا ياجرى ئاقتىمۇ، سۇ ئاقتى. يەنى دېڭىزدىكى، ئېرىقنىڭكى سۈيىدەك ئېقىپ تۇرۇپ، مۇسۇلمانلار ئۇنىڭ مەنپەئەت ئالىدىكەن. يەنى سۇ ئاقسا مەنپەئەت ئالىدىكەن. مانا مۇشۇنداق بىر سەدىقە بولغان بولسا، مۇشۇنداق بىر سەدىقىنى ئۇ ئادەم قىلىپ قويغان بولسا، مانا بۇنىڭكى ئاشۇ ئالغان، ئاشۇ مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەت ئالدى، پايدىسى يەتتى. ئاندىن ئالغاندىكى بۇ ئىشنىڭكى ساۋابى ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇچۇ، ئارقىدىنچۇ بولۇپ تۇرىدۇ. ئاشۇ تۈگەپ كەتكەنگە قەدەر، قاچان مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەت ئېلىشى ياكى شۇ ئىش، يا شۇ قىلىقنىڭكى، شۇ نەرسىنىڭ ئۆزى تۈگەپتۇ. ئۇ ئىشنى ئەمەل قىپتۇ، ئۇنىڭغا توختايدىغان گەپ. بولمىسا نېمە قىلمايدۇ؟ قىيامەت كۈنى بولسا، قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ بولىدىغان گەپ. مانا بۇ ئەمەلنىڭ ئۆزى ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن يېتىپچۇ تۇرىدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، أو علم ينتفع به. ياكى بىر ئىلىمكى مەنپەئەت ئېلىنىدۇ، شۇ ئىلىم بىلەن نېمە قىلىنىدۇ؟ مەنپەئەت ئېلىنىدۇ. يەنى ئۇ ئادەم ئۆلگەندىن كېيىن، يەنى ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بىر مەنپەئەت ئالغان ئىلىمنىڭكى ئۆزىنى ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە ئىككىنچى بىر ئادەمگە ئۆگىتىپ قويۇپتۇ. ياكى ئوقۇشقا بۇ ئادەم سەۋەب بوپتۇ. يەنى بىر ئادەمنى ئوقۇتۇپتۇ، ئايلىق پۇل بېرىپ ياكى مائاش ياكى پۈتۈن چىقىملىرىنىچۇ قىلىپ. شۇنىڭدەك مانا بۇ ئاشۇنداق قىلىپ قويۇپتۇ. بۇ يەردىكى ئىلىم قاۋۇ؟ دىنىي ئىلىم. مانا ئېنىق بىلىۋېلىشىمىز كېرەك. قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان ۋە قۇرئان ھەدىسنىڭكى مانا ۋاسىتىسى بولغان، يەنى نەھۋى، سەرپ دەيدۇ ئەمدى. نەھۋى دەيمىز، سەرپ دەيمىز، بالاغەت دەيمىز. مانا ئەرەب تىلىگە ئۇلۇمۇل ئەرەبىيە دېگەن ئىلىمنى مەن قۇرئان بىلەن ھەدىسنى ئوقۇيمەن دېگەن مۇشۇ ئىلىم. مانا مۇشۇ ئىلىمنىڭكى ئۆزى بۇ مانا دائىرىسىنىڭ ئىچىگە كىرىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا ئىلىمچۇ ئۇ كىرمەيدۇ. چۈنكى ئۇ ئادەم ئۇ ئىلىمنىڭكى ئۆزى نېمە؟ پۇلنى، ما دۇنيادا مەن قورسىقىمنى باقىمەن، تۇرمۇشۇم ئوبدان بولسۇن، ئوبدان ئۆيدە ئولتۇرىمەن، ماشىنا ئوبداننى مىنىمەن، ئوبدان يەيمەن، ئىچىمەن، كىيىمەن دەپ، بۇ ئادەم باشقا ئىلىمنىڭكى ئۆزى، دىنىي ئىلىمدە باشقا ئىلىمنىڭكى ئۆزى شۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى ئۇ ئادەم؟ ئوقۇدى ۋە ئۆگەتتى. ئۇنىڭكى مۇكاپات ئالدى، تۈگىدى ھاياتتا. ئەمما ما ئادەم دىنىي ئىلىم، دىنىي ئىلىم دېگەن گەپ، مانا قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان مۇشۇ دىنىي ئىلىم، تالىبىل ئىلمىدىن ئىبارەت بولغان، مەسىلەن، قۇرئان ئوقۇش، نەھۋى، سەرپ ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن مۇشۇنىڭغا ئەسقاتىدىغان ئىلىمنى شۇ ئوقۇتۇپ، بۇ ئادەم بىر بالىنى ئوقۇتۇپ قويۇپتۇ، يا بالىسىنى ئوقۇتۇپ قويۇپتۇ، يا بىر ئادەمنى ئوقۇتۇپتۇ، يا ئوقۇتۇش سەۋەب بوپتۇ، ما شۇ يەردە شۇ دىنىي مەكتەپ، دىنىي مەدرىسە ۋە دىنىي تەشۋىقات ئورگان ۋە دىننىڭكى خىزمىتى قىلىۋاتقان يەر. مانا ئاشۇ يەرنىڭكى ئۆزىگە بۇ ئادەم نېمە قىپتۇ؟ يەنى ئىلىم ئەمدى ئۇ. ئاشۇ يەرگە ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ ئىلىمدىن ئەمدى قانداق قىپتۇ ئادەملەرنىڭ ئۆزى؟ پايدا ئېلىپتۇ. ئەنە ئۆگىتىپ قويسا، ئۇ بالىسى قوپۇپ ئاندىن كېيىن، ئۇ ئادەم قوپۇپ ئاندىن كېيىن ئالىم بولۇپ بولغاندا قانداق قىلىدۇ؟ ئاندىن كېيىن يەنە ئۇ ئادەم بالىنى ئۆگىتىدۇ، ھەق ھالال ھارامنى دەيدۇ. ما دۇرۇس، ما دۇرۇس ئەمەس دېگەندە، دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئۇنىڭكى ئۆزىدىن ئىلىمنى، ئادەمنى نېمە قىلدى؟ پايدا ئالدى يەنى. پايدا ئالمايدىغان ئىلىمچۇ؟ مانا دۇنياۋى ئىلىم. ئۇ ئىلىم ئۆزى پايدا ئالمايدۇ. ئۇنىڭدا ھەممە ئادەم ئۆزى شەخسىي ئەمدى، تۇرمۇشنى قامداش ئۈچۈن قىلىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق بىر ئىلىمنى ئۇ ئادەم ئۆگىتىپ قويغان بولسا، كىتاب يېزىپتۇ، تەرجىمە قىپتۇ، مۇشۇ تەبلىغ قىپتۇ، مۇشۇنداق ئۆگىتىپتۇ، نېمە قىلغان بولسا، مانا مۇشۇ ئىلىمنىڭكى ساۋابى ئا ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ يەنە نېمە قىپتۇ؟ ئۈزۈلمەيدۇ. مانا مۇشۇ ئىلىمگە ئالاقىدار بولغان كىشى بولغان يا كىتاب بولغان نەرسە تۈگەپ كەتسە، ئاندىن كېيىن بۇ ئادەم قاراپ باقسا، ھازىر ۋەتەننى تۈگىتىۋاتىدىغۇ، مەسىلەن، خىتاينىڭ كۆزى. مانا مۇشۇنداق بولۇپ قالسا، ئاللانىڭ تەقدىرى بار، ئۇ چاغنىڭ ئۆزى ساۋاب كەلمەيدۇ. ئەمما ئۆگىتىپلا تۇرىدىكەن، ئۇ چوپ بولىدۇ. ئاخىرى ساۋاب چوپ كېلىدۇ. مۇنداق ئىش، ئىسلام دىنىمىزگە مۇنداق. دېمەك، نېمە دېمەكچى يەنى؟ سىز ئومۇمىي مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەت ئالىدىغان ئىشلارنىچۇ جامائەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئىش قىلىڭ. شەخسىيىتىڭىز ئۈچۈن ئەمەس، ئومۇم ئۈچۈن، خەلق ئۈچۈن. ھە، بۇنىڭ ئۈچۈن ئىش قىلىڭ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى ئەڭ ياخشى تەرىپى قاۋۇ ئىلىم. قۇرئان، ھەدىسنى ئاساس قىلغان ئىلىم. بۇنىچۇ ئۆگىنىڭ، ئۆگىتىڭ. ھايات ۋاقتىنى شۇنىچۇ قىلىپ قويۇڭ. بۇنى دېمەكچى ئەمدى. ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ ئۈچنىڭكى، ئۈچىنچىسى، يا بىر بالىدۇركى، سالىھ ئىدى ئۇ بالا. ئەمدى سالىھ بولۇش ئۈچۈن ئالدى بىلەن ئۇ بالا نېمە بولۇشى كېرەك؟ يەنى ئۇ ئادەم، تەبىئىيكى مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى زادى، بىر ئادەمنىڭ نېمە بولۇشى ئۈچۈن كاپىر قەتئىي كىرمەيدىغۇ بۇ ھۆكۈمنىڭ ئىچىگە. ئانداق بولغان بىر ياخشى مۇسۇلمان بىر بالىنىڭكى ئۆزىنى، ياخشى دېگەن نېمە گەپ؟ سالىھ دېگەن، سالىھە زۇررىيە دەيمىز. سالىھە زۇررىيە دېگەن، مانا ئاللانى بىلىدىغان، بار بىر ئىكەنلىكىنى بىلىدىغان، قۇرئانى كەرىم بىلىدىغان، ھەدىسنى بىلىدىغان، ھالال ھارامنى بىلىدىغان، ئاتا-ئانىسىغا ۋاپا قىلىدىغان، مىللەت خەلقىگە خىزمەت قىلىدىغان، مۇشۇنداق نېمىلەر، ئەخلاقلىق، تەقۋا، مۇشۇنداق بالا. بۇنى ئاپىرىپ بۇ ئادەم قانداق قىپتۇ؟ ئۇ ئادەم تەربىيەلەپ قويۇپتۇ. تەربىيەلىگەندىن كېيىن بۇ ئادەم ئەمدى، ئۇ بالىنىڭ ئۆزى ياخشى بولغاندىن كېيىن، ھە دەپ ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتكەندىن كېيىن تۇغقانلىرى شۇنىڭ بىلەن قانداق قىلىدۇ؟ ياخشىلىق دېگەن، ياخشىنى ئۆگەتكەن، ياخشىنى قىلىدۇ ئەمدى. بۇ ئادەم ئۇ بالىغا، بۇ بالا ئۇ ئادەمگە، ئاتا-ئانىسىغا دۇئا قىلىپ تۇرۇپتۇ. مانا دۇئا قىلىپ، اللهم اغفر له وارحمه وارحمه دەپ تۇرسا، مانا مۇشۇ ئۈچ ئادەمنىڭكى ئاشۇ قىلغان، مۇشۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ، ھايات ۋاقتىمىزدا ئاشۇ قىلىپ قويغانسا، ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ بۇنىڭ ساۋابى كېلىپ تۇرىدۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئىلىمنىڭكى پەزىلىتى بىزنىڭكى ھايات ۋاقتىمىزدا قانداق مەنپەئەتلىك بولغان بولسا، مانا قانداق پەزىلەت، قانداق ئۇلۇغ، مانا قانداق بىر ھۆرمەت، قانداق بىر ئالىي، مانا مەرتىۋىگە ئېرىشتۈرگەن بولسا، مانا مەنپەئەت ئېلىپ كەلگەن بولسا، ئۆلگەندىن كېيىنمۇ مانا بۇ دىنىي ئىلىمنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نېمە كېلىدۇ؟ مەنپەئەت ئېلىپ كېلىدۇ. مەنپەئەت ئېلىپ كەلگەندە بۇ ئىلىم قانداق ئىلىم بولدى؟ يەنى ئەۋزەل، كاتتا ئىلىمچۇ بولغان بولدى. ئۇنداق بولغاندىكىن سىز بۇ ئىلىمنى نېمە قىلىڭ؟ ئوقۇڭ، ئۆگىتىڭ، بىلدۈرۈڭ دەيدۇ ئەمدى. توققۇزىنچى ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، ئەبۇ ھۇرەيرە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. دۇنيا مەلئۇندۇر. ئەمدى بۇ دۇنيا دېگەن نېمە؟ ئەسلى دۇنيا دېگەن گەپ دەنا يەدنۇدىن چىققان بۇ ھېلىقى ئىسىم تەمزىل مۇئەننەس، پۇئلا ۋەزنىگە بىنائەن چۈشكەن زۇربا كېلىدىغۇ ئەمدى. ئۇنىڭكى مۇزەككەر ئەزرەب، يەنى ئۇرغۇچىراق دەيمىز. ئەمدى دۇنيا كەلسە يېقىنراق، دەنا يەدنۇدىن يېقىن دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى مۇزەككەر نېمىسى ئەدنا، يەنى ئەڭ يېقىن دېگەن گەپ مۇزەككەرگە ئىشلىتىلىدۇ. دۇنيا پۇئلا ۋەزنى كەلسە، ئۇ چاغدا بۇ. بۇ دۇنيانىڭكى ئەسلى مەنىسى نېمە؟ بىر ئادەمگە نىسبەتەن، يېقىن دېگەن گەپ. بۇ يېقىن دەپ بۇ دۇنيانى، يەنى ھايات دۇنيا مۇشۇ ياشاۋاتقان، مۇشۇ بىزنىڭكى ئۆيىمىز، زېمىنىمىز، تاغ ۋە ھاكازا، بۇ مۇشۇ شۇ ئەمدى ھايات شۇ. بۇ دۇنيا نېمە ئۈچۈن دۇنيا دەيدۇ دېسە ئەرەبچىدە؟ بۇ چۈنكى بۇ ئادەمنىڭكى دۇنياغا، يەنى بارلىققا كېلىشنىڭكى بىرىنچى باسقۇچ ئۇ ئادەمگە قايسى يېقى مۇشۇ دۇنيانى كېچىپ، كېلىپ، ئاندىن بۇ دۇنيانى ئۆتكۈزۈپ، ئاندىن كېيىن ئاخىرەت ئالىمىغا كېلىدۇ. ئۇنداق بولۇپ، بۇ ئاخىرەت ئالىمىغا نىسبەتەن بۇ، ما دۇنيا نېمە بولدى بۇ ئادەمگە؟ يېقىن بولدى. شۇ ئېتىبارى دۇنيا دەيمىز. ئەمدى دۇنيا مەلئۇن دېگەن نېمە گەپ؟ مەلئۇن ئەمدى بۇ ھەدىستە يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. شۇنداق بولسا مەلئۇن دېگەن لەئن دېگەن. لەئن دېگەن ئاللانىڭ رەھمىتىدىن يىراق قىلىنغان دېگەن گەپ. ئاللانىڭ رەھمىتىدىن يىراق قىلىنغان دېگەن گەپ، ئاللا بۇنداق نەرسىگە رەھىم قىلمايدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە دۇنيا مەلئۇندۇر. يەنى بىز دۇنيادا، ھازىر دۇنيادا ياشاۋاتىمىز مانا. بالا-ۋاقىلىرىمىز بىلەن، مۇشۇنداق ئاغىنىلىرىمىز بىلەن، ئۆي بىلەن، مۇشۇنداق خەقنىڭ ئىجتىمائىي مۇناسىۋەت قىلىپ ياشاۋاتىمىز. يەنى مۇشۇ دۇنيانىڭ ئۆزى مەلئۇن. يەنى ئاللانىڭ رەھمىتىدىن يىراق بىر يەر دەيدۇ. بۇ ئاللانىڭكى رەھمىتىدىن يىراق يەر دېگەن گەپ قاۋۇ؟ ئومۇممۇ؟ ياق، ئومۇم ئەمەس. ئەمدى ھازىر دۇنيادا، ھازىر قاراپ باقساق، زادى دۇنيانىڭ مەلئۇن ئىكەنلىكى شۇ، كۆرۈپ تۇرۇۋاتىمىز مانا. كۆپ نېمىسىچۇ، بىر تەرەپتىن قارىغان ۋاقىتتا ئاشۇنداق. مانا ھەممىسى مەلئۇن، چۈنكى ئاللانىڭ رەھمىتى يىراق بولغان يەر، غەزىپىگە ئۇچرىغان يەر بۇ. قانداق قىلىدۇ ئەنە؟ قاراپ باقساق، يالغانچى، مەن مۇسۇلمان دەپ كاززاپ، كاپىرلىقى زادى قىلىۋاتىدۇ. ما مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى مۇشۇ دۇنيانى دەپ، ما دۇنيا پۇل مالنى دەپ نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ ئۆزىنىڭكى ئىمانى، ۋىجدانى، ئەخلاقى ۋە ئۆزىنىڭكى مانا ئەمدى ئۇنى دېسەك بولمايدۇ. شۇنى تارتىپ سېتىپ، بۇنىڭكى ئورنىغا پۇل تاپسام، دۇنيا تاپسام بولدى دەۋاتىدۇ. پۈتۈن مۇشۇ ئەسكى ئىش، مۇشۇنداق ۋەيرانچىلىقنىڭكى ئاساس مەنبەئى، مەن مۇشۇ دۇنيانى نېمە قىلىش، ئۇنى ئاساس قىلىپ مۇشۇنچە ياخشى كۆرۈش. ھازىر قاراپ باقىلى. ھازىر بىزدىكى، مانا بىزنى مۇشۇنداق ۋەيران قىلىشى، بىزنىڭكى ۋەيران بولۇشىمىز، مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئۈچۈن؟ چۈنكى كاپىر بىزنىڭكى زېمىنىمىزنىڭكى ئۆزى شۇنداق بىر بايلىق بىر يەر بولغاندىكىن، ئاشۇ يەردىكى ئالتۇن، كۈمۈش ۋە ئۇنىڭدىن باشقا نېفىت، ھەر خىل تەبىئىي مۇشۇنداق بايلىقتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى مەن ئۆزەمگە، مەن بۇ دۇنيادا مەن پايداپ، مەن خەجلەيمەن، مەن راھەتلىنىمەن دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا بىزنى ئەنە قۇلنىڭ ئورنىدا ئىشلىتىپ، بۇنىڭدىن ئەمگەك ۋە ئۇنىڭكى ھەرىكىتى، ئىشچىللىقىدىن پايدىلىنىش. بۇ، يەنى ھايۋانغا ئوخشاش، ھايۋاننى ئىشىنى قىلساق، شۇ، بۇنى ئىشلىتىمەن، مىنىمەن، ۋە ھاكازا مېنىڭ ئىشىمنى قىلىپ بەر دەيدۇ يا. ھە، شۇنىڭدەك. مانا شۇنىڭدىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشنىچۇ قىلىشتىن ئىبارەت مۇشۇنىچۇ قىلىۋاتىدۇ. مۇشۇ دۇنيانى، يەنى كاپىر بولسىمۇ. يەنە بىرسى دۇنيادىكى ھازىر ئۇرۇش تالاش، مۇشۇ، بىر-بىرسى سۈركىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشنىڭكى ئاساسى نېمە؟ ئىقتىساد. دۇنيا ئۇرۇشى. ئاشۇنىڭكى قولىدىكى ئاشۇ ئالتۇن، كۈمۈش ۋە بايلىق قانداق قىلىپ ئالامەنكى؟ ماڭا ماقۇل دېسۇن، ماڭا ئىشلىسۇن قۇلدەك، مەن پايدىلىناي، ئۇ پۇلنىڭ پۈتۈن نەرسىنى مەن ئالاي دەۋاتىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنى، مانا ما ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ مەلئۇن. ئەمما ئومۇمىي تەرەپتىنچۇ ئەمەس. چۈنكى ئومۇمىي تەرەپتىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دۇنيانى نېمە قىلغان؟ ماختىغان ھەدىسلىرىچۇ بار مۇشۇ مەزمۇندا. ھەم يەنە دۇنيانىڭ ئۆزىدە مانا ئۇنىڭدىنمۇ كاتتا پەيغەمبەر، ئەھلى ئىلمى ئۆلىمالار، سىددىقلار، شۇھادالار، شۇنىڭدەك ئۇ دۇنيادا جەننەتكە كىرىشىمىزدىكى ۋاسىتىسى نېمە؟ مۇشۇ دۇنيادا ياشاش. ما دۇنياغا چىقىپ تۇرۇپ، دۇنياغا مۇنداق قىلمىساق، ما ئادەمنىڭكى ئۆزى بۇ ھېلىقى، تۇغۇلۇشتىن بۇرۇن ياكى باشقا بىر پىلاندا تۇرۇپ، مەن جەننەتكە كىرمىسە بولمايدۇ. پەقەت مۇشۇ دۇنيانى ئۆتۈش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بۇ جەننەتكە كىرىشنىڭكى بىر ۋاسىتىسى نېمە ئىكەن؟ مۇشۇ دۇنيادا ياشاش ئىكەن. ياشاپ، ياخشى ئىشنى شۇ قىلىش ئەمدى. ئۇ دۇنيانىڭ نەتىجىسى چىقىش ئۈچۈن. ئانداق بولۇپ، بۇ ئېتىبار بار دۇنيا نېمە؟ ناھايىتى مۇھىم. ئۇنىڭ ئۈچۈن نېمە دەيدۇ؟ مانا، ئا ئېتىبار بىلەن ئاشتاق مەلۇم سىز ئۇنى دىققەت قىلىڭلار، ھە دەپ دۇنيا دەپ ئاخىرى بېرىلىپ كەتمەڭلار. ئەمدى ما ئېتىبار بىلەن يەنە بىر قولۇڭ دۇنيا ناھايىتى چىڭچۇ تۇتۇڭلار. چۈنكى سىلىنىڭكى ئاخىرىتىڭنىڭ قانداق بولۇشى ما دۇنيادا قىلغان ئىشقىچۇ، قىلغان ئەمىلىگە باغلىق. ئانداق بولغاندىكىن ما دۇنيادا قانداق قىلىشىمىز كېرەككەن؟ ناھايىتى دىققەتتە ياشىشىمىز كېرەككەن. ناھايىتى سەزگۈرلۈك بىلەن شۇ ياشىشىمىز كېرەككەن. بىكار تۇرماي ياخشى ئىشنى قىلىشىمىز كېرەككەن دەيدۇ. مانا بۇ ئەمدى. ئەمدى دەپ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دەپ تېخى، دۇنيانىڭ ئۆزى مەلئۇن دەپ ئارقىدىن، مەلئۇنۇن ما فىھا دېدى. مەلئۇندۇر ئانداق بىر نەرسىكى دۇنيانىڭ ئىچى دېدى. دۇنيانىڭ ئۆزى ھەم مەلئۇن. دۇنيانىڭ ئىچى مەسىلەن، يەر شارى دەيلى، بۇ دۇنيانىڭ ئىچى مەسىلەن، يەر شارىنىڭ تەھتىدىكى ئۇ نەرسىمۇ نېمە؟ مەلئۇن. ئۇ نەرسە ھازىر نېمە قىلىۋاتىدۇ يەنە؟ يەر ئاستى بايلىق پۈتۈن ئىنسانىيەت ۋەيران قىلىۋاتىدۇ. ئاشۇ تالىشىپ، ئۇرۇشۇپ. بىزنىمۇ مۇشۇ مۇسۇلمان دۇنياسى ۋەيران قىلىۋاتقان نەرسە يەر ئاستى چىقىدىغان بايلىق. مانا ئاشۇ ئېتىبار بىلەن بۇ نېمە بولغان بولدى؟ ئۇ مەلئۇن بولغان بولدى. ئەمدى ئاللا نېمە ئۈچۈن يارىتىدۇ؟ سىناق. قانداق قىلدى دەپ. لېكىن نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مەلئۇن ئەمەس دۇنيانىڭ ئىچىدە ئاللانى ئەسلەش. مانا ئاللانى ئەسلەش، نېمە قىلىش؟ ئاللاغا ئىبادەت قىلىش. مانا ئاللا داۋاملىق ئاللا ياراتتى دەپ ئۇنى ئىمان ئېيتىپ، ئىشىنىپ، ئەمر پەرمانلىرىنى شۇ قىلىش. بۇ زىكىر، يەنى ئاللانى ئەسلەش. ۋە ما ۋالاھۇ. ۋە ئانداق بىر نەرسىكى، مانا يېقىن قىلىدۇ ئۇ نەرسە ئاللاغا. ئاللاغا يېقىن قىلغان نەرسە نېمە؟ ئاللاغا تائەت، ئىبادەت. ئاللا بۇيرۇغان ئىشنى قىلىش. مۇشۇ نەرسە مەلئۇنچۇ ئەمەس. چۈنكى بۇنىڭ مەنپەئەتى بار. يەنە بىرسىگە ئالىم. دۇنيانىڭ ئىچىدە يەنە ئالىمى بار. دىنىي ئالىم. مانا بۇ دىنىي ئالىمنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس؟ مەلئۇنچۇ ئەمەس. ئاللا تائالانىڭ رەھمىتى يىراقچۇ ئەمەس، بۇلار يېقىن. چۈنكى ئەھلى ئىلمى دېگەن، مانا ھەقىقىي ئەھلى ئىلمى بولسا، ئۇ چاغدا ھالال ھارامنى، دۇرۇس دۇرۇس ئەمەسنى مانا بىلىپ، شۇ بويىچە ئەمەل قىلىدۇ. ئەمدى بەزى چىقىپ قالىدۇ، بۇ ئۇنىڭ ئىچىدە ئەمەس. ۋە ئۈچىنچىسى نېمە؟ مۇتەئەللىم. يەنى تۆتىنچىسى دەيلى، ۋە ماۋالا بىلەن قوشۇلۇپ. ۋە دىننى ئۆگەنگەن تالىپلار. بۇنى نېمە ئەمەس ئۇ؟ مەلئۇنچۇ ئەمەس دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى دىنىي تالىپ، يەنى دىن تەرەپتە ئوقۇغان كىشىلەرنىڭكى ئۆزى بۇ مەلئۇن ئەمەس. چۈنكى دىن دېگەن ھەممە نەرسىنىڭكى ياخشى ياماننى نېمە قىلىدىغان، ئۆگىتىدىغان نېمە ئۇ؟ ۋاسىتە. نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئۆگەنگەندىكىن بۇ ئادەم قانداق قىلىدۇ ئاندىكىن؟ خەقنىڭ ھەققىنى يەۋالىدىغان، ئوغرىلىۋالىدىغان، تىللىۋالىدىغان، ھاقارەت قىلىدىغان، يالغان، ياۋىداق گەپنى قىلىدىغان، بۆھتان چاپلايدىغان، قارشى، قارا چاپلايدىغان، ۋەدىسى تۇرمايدىغان، يالغان گەپ قىلىدىغان ئىشنىڭ ھەممىنى بۇ ئادەم قىلمايدۇ. مېنى دوزاخقا ئەكىرىپ، ئاللا بۇنىڭدىن نارازى ۋە ھارام بولىدۇ دەپ. بۇنى ئوقۇش ئۈچۈن ئوقۇۋاتقان بولغاندىكىن، شۇڭا بۇ ئادەمنىڭ نېمەسى ئۇ يەردە مەلئۇنچۇ ئەمەس. يەنى دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ھەدىسنىڭ ئۆزىدە قالغان نەرسىنىڭ ھەممىسى مەلئۇن دەپ، تۆت نەرسە مەلئۇن ئەمەس دېدى. شۇنىڭ قاتارىدا كىم باركەن؟ دىنىي ئالىملار، ئەھلى ئىلىملەر. ئۇنىڭدىن كېيىن ئەھلى ئىلىم، دىنىي ئالىم بولىمەن دەپ ئوقۇۋاتقان تالىبىل ئىلمىلەر مەلئۇنچۇ ئەمەسكەن. يەنى دېمەك، مانا ئىلىمنىڭكى پەزىلىتى مانا مۇشۇنداق دەرىجىدە يۇقىرى. ئانداق بولغاندىكىن نېمە قىلىڭ؟ دىننى ئوقۇڭ. دىننى ئوقۇغان بولسىڭىز، سىزگە ھەممە نەرسىنى بېرىدۇ. ئەمما دىندىن باشقا پەننى ئۇنى ئوقۇسىڭىز، ئۇ چاغدا سىزنىڭ ئېھتىياجىڭىز، ئۇنى دېمىسەممۇ ئوقۇيمىز. مەجبۇر ئەمدى قورساقنى بېقىش ئۈچۈن ھازىر ھەممە ئادەم، بىر ئادەم ۋاي ئوقۇ، ئوقۇ دېمىسەم، بالىنى كىچىك ۋاقتىدىن تارتىپ ئاشۇ كەسىپتە ئوقۇتىمەن، بالام مۇنداق بولىدۇ دەپ، بۇنى ئاپتوماتىك ھالەتتە قىلىۋاتىدۇ. بۇنىڭدا بۇ چۈ كەلمەيدۇ ما ھەدىسنىڭكى نېمىسى ئۇ. چۈنكى زۆرۈر بولغاندىكىن ياشاش ئۈچۈن شۇنى قىلىدۇ. شۇڭا بىرىنچى بولۇپ بالىلار نېمە؟ مانا ھەممە ئادەم بالىلىرىم ئاۋۇ دىندا ئوقۇيدىغانلار ئاللا مۇۋەپپەق قىلغان. ئۇ ئادەمگە ئاللا ياخشىلىقنى ئىرادە قىلغان بالىلار ۋە ئائىلىنىڭ ئۆزى بالىلىرىنى نېمە قىلىدۇ؟ ئوقۇتىدۇ. مەن يۇرىدۇ بىھى نېمە؟ خەيرەن يۇپەققىھۇ فىددىن. مانا ئاللا تائالا بىر ئادەم ياخشى ئىرادە قىلسا، دىندا ئالىم قىلىدۇ. يەنى دىندا ئوقۇۋاتقان، ئوقۇتۇۋاتقان، مانا ئۆگىتىۋاتقان ئادەملەرنىڭ ئىچى ئەڭ ياخشى كىشىلەر بۇ. مانا ئۇ خەق ھازىر دىننىڭ گېپىنى قىلدى دەپ ھازىر شۇ نەپرەت قىلغان ھالەت بولدىغۇ، ئۇنداق دېسىمۇ، شۇ ياخشى كىشىلىكى سەۋەبىدىن سىزگە مۇشۇ تۇرمۇش، يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، ھەممە نەرسە شۇنىڭ سەۋەبى بىلەن كېلىۋاتىدۇ. مانا ئايەت بارغۇ بۇ توغرۇلۇق. سىز مۇشۇنداق ئاللا ھەممە نەرسە بېرىپ، سىزنى يوق يەردە بار قىلىپ، ئاشتاق قىلىپ، ئاشتاق قىلسا، سىز بۇ ياراتقان زاتنىڭكى گېپىگە ئۇنىماي، ئۇنىڭغا ئۆتى قوپۇپ، ئۇنى نېمە دەيدىكى دەپ، تېخى ئۇنىڭغا قارشى چىقىپ، ئىدېئولوگىيە تۇرغۇزۇپ، ئۇنىڭ قىلىۋاتقان ئىشىنى خارلاپ، ئاشتاق قىلسىڭىز، بۇ ئەقىل مەنتىق ئۇيغۇنمۇ؟ نېمە ئۈچۈن سىزگە ئاللا ھەممە نەرسە تېنىنى ساغلام قىلىپ، ئاشتاق قىلىپ بېرىدۇ؟ مانا مۇشۇنداق ياخشى كىشىلەر، ئەھلى ئىلمى، تالىبى ئىلمى، ئوبدان، تەقۋا، مۇتتەقى، سالىھ ئەر-ئاياللارنىڭكى سەۋەبىدىن ئاللا شۇنى ئاساس قىلىپ بېرىدۇ، ئۇنىڭكى نېمىسى سىزگە يېتىدۇ. مۇنداق، سىز دەيسىزكى، ھە، بۇنىڭ سەۋەبى ئۇنداق ئەمەس، دۇنيانىڭ ئىگىسى بار. مانا بۇ. شۇنىڭ ئۈچۈن، ئالىم ياكى ئۆگەنگۈچى بولۇشىمىز كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، دېدى ئىمام تۇرمۇزى، ھەدىس ھەسەن دېدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋە ما ۋالاھۇ دېگىنى تائەتۇللاھ دېگەن گەپ. يەنى ئاللاغا يېقىن قىلغان نەرسە نېمە؟ ئاللاغا ئىبادەت قىلىش، ئاللانىڭ قۇلچىلىقىنى قىلىش. مانا بۇ. 10-ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى چىققان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدىن ئىلىمنى تەلەپ قىلىشتا، تەلەپ قىلىش مەقسىتىدە، يەنى ئىلىم ئوقۇيمەن، دىنىي ئىلىم ئوقۇيمەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېدى، ھەق بىلەن باتىلنى، ھەقنى ئوقۇيمەن، توغرىنى ئوقۇيمەن، مانا دىنىي ئىلىم ئوقۇيمەن دەپ بىر ئادەم ئۆزىنىڭ ئۆيىدىن چىققان بولسا، مانا بۇ ئادەم ئاللانىڭ يولىدا بولىدۇ. يەنى مۇجاھىد بۇمۇ. ھەتتاكى ئۇ ئادەم ئۆزىنىڭ ئۆيىگە قايتقۇچىلىك، قايتقۇچىلىك ئىلىمنى تۈگىتىپ، ئەمدى ئوقۇپ تۈگەپ، تۈگىتىپ بولدۇم دەپ ئۆيگە قايتقۇچىلىك ئارىلىقتا بۇ ئادەم ئاللانىڭ يولىدا بولىدۇكى، جىھاد قىلغان بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ نېمە ئۇ؟ بۇمۇ بىر جىھاد، ئىلىم ئوقۇشنىڭ ئۆزى. چۈنكى جىھاد قورال كۈچ بىلەن ئۇرۇش قىلىشتىكى ئۆزى نېمە دەپ قىلىدۇ؟ زاھىر ئالدىغا قارشى تۇرۇۋاتقان، كۆرۈپ تۇرغان دۈشمەنلەرنى ئۆلتۈرۈپ، ئۇنىچۇ، دەۋەتنى ئۇ كىشىلەرگە يەتكۈزۈش ئۈچۈن قىلىنىدىغان نېمە ئۇ؟ ئىش. زاھىر. ما ئىلىمچۇ؟ مانا جاھىللىق، نادانلىقتىن ئىبارەت بولغان ئىنسانىيەتنىڭ دۈشمىنى بولغان، مانا بۇ مەنىۋى تەرەپتىن، مانا بۇنىڭغا قارشى قىلىدىغان نېمە بۇ ئىش، ئىلىم ئوقۇيمەن، ئۆگىتىمەن، ئوقۇيمەن دېگەن گەپ. ئاندىن ئۇ بۇ نېمە بولغان بولدى؟ ئىككىسىنىڭ مەقسىتى ئوخشاش بولغان بولدى. بۇنى جاھىللىق، نادانلىق، مۇشۇنداق ۋەيرانچىلىقنى تۈگىتىپ، شۇ ئارقىلىق بۇ ئادەملەرنىڭكى ئۆزى، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېسە شۇنىڭغا بويسۇنىدىغان، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن مانا جەننەتكە كىرىدۇمەن، كىرىدۇ بۇ ئادەملەر دېگەن غايىگە نېمە قىلىدۇ؟ بۇ ھەر ئىككىسى بىر-بىرسىگە ئوخشىدۇ. غايە ئوخشاشقاندىن كېيىن بۇ نېمە بولغان بولدى؟ يەنە ئاللانىڭ يولىدا بولغان بولدى. يەنى دېمەك، مۇشۇنىڭدا رەسمىي نىيىتى توغرا بولۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، رەسمىي ئاللانىڭ يولىدا بولغان بولىدۇ، بولغان بولىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. 11-ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەرگىز تويمايدۇ مۇئمىن ياخشىلىققىچۇ، ھەرگىز تويمايدۇ. ئەسلى مۇئمىننىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى ئەسلى ماھىيىتى بۇنى تەلەپ قىلىدۇ. چۈنكى ئىمان مانا ياخشىلىق باشلايدۇ. ياخشى باشلىغاندىن كېيىن بۇنىڭكى ياخشىلىقى مانا بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادىچۇ بولىدۇ دېگەندىن كېيىن ئۇنىڭ ئىمان بولغاندىن كېيىن ئىمان بۇنى باشلىغان گەپ. ئانا ئۇنى داۋاملىق ياخشى ئىش قىلىۋاتسام دەيدىغان گەپ. بۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ھەرگىز تويمايدۇ. ھەتتاكى بولىدۇ بۇ ئادەمنىڭكى تۈگەن جەننەت بولىدۇ. جەننەت بولغان ۋاقتى، تۈگەن ۋاقتىدا ئاندىن كېيىن ياخشى ئىش شۇ چاغدا تۈگىنى، چۈنكى جەننەت پۈتۈن ياخشى ئىشنىڭكى مەركىزى. ئاندىن ئۇنى بۇ يەردە ئاندىن كېيىن، پۈتۈن ياخشى ئىشلارنى قىلىپ يېتىپتىمەن دەيدۇ. بولمىسا ھەرگىز شۇ يەتمەيدۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى ياخشى ئىشقا تويمايدىغان نېمە ئۇ؟ ئىلىم. ئىلىمغا ياخشى ئىشنىڭكى ئەڭ ياخشىسى نېمە؟ ئىلىم. قالغان نەرسە پۇل ۋە ھاكازا ۋاسىتە. ئەمما ئىلىمچۇ؟ ھازىر كۆرۈۋاتىمىز. پۈتۈن ياخشى نەرسىنىڭ ئاساس مەركىزى ئىلىم. بىلىم. 12-ھەدىس. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئالىمنىڭكى پەزىلىتى ئابىدقا. ئەھلى ئىلىم بولغان، دىندا ئالىم بولغان، چۈشەنگەن كىشىنىڭكى، مەن ئەمەل قىلغان مۇشۇنداق كىشىنىڭكى پەزىلىتى ئابىدقىكى، ئۇ ئالىم ئەمەس. ئالىم ئەمەس، ئاللاغا پەقەتلا ئىبادەت قىلىپ ئۆتىدىغان، يەنى ساۋاتسىز، ئەمما دىيانىتى بەك ياخشى ئىكەن. مەن مۇشۇ ئادەمگە سېلىشتۇرساق، قانداق بولىدۇ بۇنىڭ پەزىلىتى دېسە، مېنىڭكى سېنىڭكى ئەڭ تۆۋەنلىرىڭگە نېمە بولغانلىق؟ ئارتۇق پەزىل، يەنى پەزىلەت، يەنى ئارتۇق بولغانىمغا ئوخشايدۇ. مەن سېنى سېلىشتۇرغاندا سېنىڭ ئەڭ تۆۋىنىڭغا سېلىشتۇرساق، مەن قانداق ئەپزەل، قانداق كاتتا، ئانداق بولغاندىكىن ئالىم كىشى، مەن ئابىد كىشىگە نىسبەتەن مۇشۇنداق نېمە ئۇ مەرتىۋىسى يۇقىرى بولىدۇ دەيدۇ. دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن ئاللا ۋە ئاللانىڭكى پەرىشتىلىرى ۋە ئاسمان زېمىندىكى ئەھلىلەر، يەنى پەرىشتىلەر، ھەتتاكى چىمەنلەر. يەنى چىمەنلىمۇ ئۆزىنىڭكى ھۇجرىدا، يەنى ئۆزىنىڭكى ئۇگىسىدا تۇرۇۋاتقان چىمەنلىمۇ مانا نېمە قىلىپ تۇرىدۇ؟ مانا، ھەتتاكى نېمىلەر؟ بېلىقلار. سۇنىڭ ئىچىدە تۇرغان، ياشاۋاتقان بېلىقلاردىن تارتىپ، ھەر ئاينى جەزمەن دۇئا قىلىپ تۇرىدۇ بۇلار ئادەملەرگە ياخشىلىقنى ئۆگەتكۈچىگە. مانا ئادەملەرنى ياخشىلىققا ئۆگەتكۈچىگە، يەنى دىنىي ئىلىمنى ئۆگەتكەن كىشىگە، مانا ئاللا، ئاسمان، زېمىن، پەرىشتە، ئاسمان، زېمىن ياشايدىغان بارلىق نەرسىلەر، ھەتتاكى ئەڭ كىچىككىنە، كۆزىگە كىچىك كۆرۈنگەن چىمەنلەر ۋە شۇنىڭدەك مانا دېڭىزدا ياشايدىغان ئاشۇ بېلىقتىن تارتىپ ئاش ئادەمگە نېمە قىپتۇ؟ دۇئا قىپتۇ. ئاللاھۇممە ئەغفىر لەھۇ، ئاللاھۇممە ئەرھەمھۇ، ئاللاھۇممە ۋەئفۇ ئەنھۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دۇئاچۇ قىلىپ تۇرىدۇ. ئاندىن كېيىن بۇ دۇئاغا نائىل بولۇشنىڭكى بىردىنبىر ئادىمى نېمە ئىكەن؟ كىشىلەرگە ياخشىلىقنى ئۆگىتىش. كىشىگە ياخشىلىقنى ئۆگىتىش قاۋۇ؟ دىنىي ئىلىم. دىنىي ئىلىم. چۈنكى نېمە ئۈچۈن دىنىي ئىلىم دەيمىز؟ بۇ نەچچە قاتا توختالدۇق. چۈنكى دىنىي ئىلىم دېگەن بىر ئادەمنىڭكى ھاياتى ۋە ھاياتى دۇنيادا ۋە ئاخىرەتلىكتە قانداق قىلسا ياخشى تۇرمۇش كۆرۈشكە كۆرسىتىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ئىلىمچۇ؟ مەسىلەن، خىمىيە، فىزىكا دەيلى. بۇ ئادەم پەقەت مۇشۇ دۇنيادا مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى تۇرمۇشىنىڭكى ئوبدان كۆچۈش ئۈچۈن يولنى كۆرسىتىدۇ. بۇ ۋاسىتە. يەنى بۇنىڭ سېلىشتۇرغاندا ئۇچۇ ئەمەس. مانا 13-ھەدىس. ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ دەردا. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى ماڭسا ئۇ ئادەم بىر يولدىكى تەلەپ قىلىدۇ، شۇ يولى بىلەن بىر ئىلىمنى. دىنىي ئىلىمنى، تەلەپ قىلغان ھالەتتە بىر ئادەم بىر يولدا، مېڭىپتىكەن، مەن ئىلىم ئوقۇيدىغان كىشى دەپ ئاشتاق ماڭغان بولسا، ئاسانلاشتۇرىدۇ ئاللا تائالا ئۇ ئادەمگە جەننەتكە بارىدىغان يولنىچۇ ئاسانلاشتۇرىدۇ. جەننەتكە بارىدىغان يولنى ئاسانلاشتۇرۇپ، ئاسانلاشتۇرىدۇ. يەنى تۈنۈگۈن دېگەندەك، يەنى ئاشتاق قىلغان بولسا بۇ ئادەم ئوقۇدى، بىلدى، جەننەت يول ماۋۇ، ئاۋۇ، مانداق قىلسام مانداق، ساۋاب بېرىدىكەن، مانى قىلسام جەننەتكە كىرەلمەيدىكەن، دوزاخقا كىرىپ قالىمەن دېگەن ئۇققاندىن كېيىن دەدى دېمەك، بۇنى ئوقۇيۋېرىپ، بىلىۋېرىپ بۇ ئادەم شۇنى بىلىپ كېتىدۇ. بىلىپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەم نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئانى بىلگەندىن كېيىن جەننەتنىڭ ئىشىنى قىلىش، ناماز ئوقۇش، زاكات بېرىش، ياخشى ئىشنى بېرىش، قىلىش، روزا تۇتۇش ۋە ئۇنىڭغا راستچىل، ساداقەتمەن بولۇش، ۋەز ۋاپا قىلىش، ناھايىتى ئاپتوماتىك ھالەتتە بۇ ئادەمنىڭ تەبىئىتىگە شۇنداق ئاسان بولۇپ كېتىدىغان گەپ. ئەمما شۇ ھېلىقى ئاش ئىشنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇ ئىشنى ئاشۇ ناھايىتى تەس توختىغانلىقىنىڭ ئۆزى ناماز ئوقۇش شۇنداق ئېغىر، شۇڭا ئوقۇمايدۇ. مانا زاكات ۋە ھاكازا ۋە ئۇنىڭ باشقا ئىشنى قىلماسلىقنى ئۆزى بىلمەسلىك. ئۇنىڭكى ئاقىۋىتىدە بۇنىڭغا نىسبەتەن قانداق پايدىلىق، قانداق ئەجىر، قانداق بىر ياخشى ئىشنى كېلىدىغان بىلمىگەنلىكتىن، شۇ ئادەم ئېغىر كېلىدۇ. ئەمما بىلسىچۇ، مەسىلەن، ھەممە ئادەم ھازىر پۇلنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىپ كەلدى. بىلگەن پۈتۈن ئادەمنىڭ ھەممىسى مۇشۇ ھەرىكەت قىلدى دەنى. يەنى جاھىللىق. ۋە جەزمەن ئاللا ۋە جەزمەن پەرىشتىلەر جەزمەن قويدى ئۆزىنىڭكى قانىتىنى تالىبىل ئىلمىگە. دىنىي ئىلىمنى ئوقۇغان، قۇرئان ئوقۇغان، قۇرئان يادالغان، قۇرئاننىڭ تەپسىرى، مەنىسى ۋە شۇنداق ھەدىس ۋە ئۇنىڭغا ئالەت بولىدىغان ئىلىملارنى ئوقۇغان تالىبىل ئىلمى دەيمىز، يەنى دىنىي ئىلىمنىڭكى ئۆزىنى. مانا مۇشۇ كىشىگە پەرىشتەنىڭ ئۆزى قاناتنى قويدى دەيدۇ. قاناتنى نەگە قويىدىغان گەپ؟ ئاشۇنىڭكى ماڭغان قەدىمى، ياتقان يېرى، ھەممە يەر قاناتنى قويۇپ مۇشتاقچۇ ماڭىدۇ. ئەمما بىز كۆرمەيمىز، ئۇ بىزنى كۆرۈپ مۇشتاقچۇ ماڭىدۇ. مۇنداق بولىدۇ. نېمىشقا مۇنداق بولىدۇ؟ پەرىشتەلەر رىزەن بىمە سانائە. رازى بولغانلىق جەھىتىدىن، يەنى پەرىشتەنىڭ ئۆزى ئانداق بىر نېمە قىلدى، شۇ تالىبىل ئىلمى. تالىبىل ئىلمىنىڭكى ئۆزى قىلىۋاتقان ئىشى نېمە؟ كېچىمۇ كۈندۈز ئاشۇ ئويۇن تاماشا، ھەر قانداق نەرسىنى تاشلاپ، ئۆمرىنى دىننى ئوقۇيمەن، قۇرئاننى ئوقۇيمەن، ھەدىسنى بىلىمەن، مۇشۇنىڭدا ھەقنى بىلىمەن، شۇ ئارقىلىق ئەمەل قىلىمەن، ئۇنى كىشىگە يەتكۈزىمەن دەپ، مەن مۇشۇ قىلغان ئىشقا بۇ پەرىشتەنى قوشۇپ كېتىپ، رازى بولۇپ كېتىپ، ئاندىن كېيىن بۇلارغا، ۋاي، سىز كاتتا ئادەمكەنلا، ما ئادەم، ماداق، مۇنداق ھېلىقى، ما يەر دەسسەپ ماڭمىسا، قانىتىنى تۆپىگە ئاشتاق قويۇپچۇ تۇرىدۇ دەيدۇ. ئەمما بىز كۆرمەيمىز. ئۇ جەزمەن بار ئەمدى. جەزمەن بولىدۇ بۇ. يەنى دېمەك، ئىلىم ئوقۇساق مۇشتاق مەرتىۋىگە ئېرىشىمىز. ۋە جەزمەن ئالىم بولغان كىشى، يەنى دىنىي ئالىم كىشىنىڭكى ئۆزى، يەنى ئىلمى كەلسەك، جەزمەن ئۇ كىشىگە ئاسمان ۋە زېمىندىكى كىشىلەر ئىستىغپار ئېيتىپ تۇرىدۇ. ھەتتاكى بېلىقلار، ھىتان، ھۇتنىڭكى جەمئىسى، سۇنىڭكى ئىچىدىكى بېلىقلارمۇ ئاشتاق نېمە قىلىپ تۇرىدۇ؟ مانا ئىستىغپارچۇ ئېيتىپ تۇرىدۇ. ۋە ئالىمنىڭكى ئارتۇقچىلىقى، پەزىلىتى ئابىدقا، يەنى ئالىم ئەمەس، نورمال بىر ئادەمگە ئابىد بولۇپ كېتىپتۇ ئادەم. كېچىمۇ كۈندۈز ئاللاغا ئىبادەت قىلغان. بۇنىڭغا قارىتا ئالىمنىڭكى پەزىلىتى ئاينىڭكى قالغان يۇلتۇزلارغا نىسبەتەن ئارتۇقچە بولۇشى. مۇشۇنىڭغا ئوخشايدۇ. يەنى ئاي بىلەن يۇلتۇز سېلىشتۇرساق، ئاي دېگەن ئاپئاق كېچىنى قاپقارا كېچە يورۇتۇۋاتىدۇ. ئاي يۇلتۇزچۇ، ئۇنىڭكى نۇرى كىچىك يەنى. ئۇنىڭغا نىسبەتەن نېمە؟ ئۇنىڭ نۇرى يوق. بىزگە چوق پايدىسى يەتمەيدۇ ئۇنىڭكى. كۆرۈنمەيدۇ يەنى. ئەمما ئايچۇ شۇنداق كۆرۈنىدۇ. يەنى دېمەك، مانا ئالىمنىڭكى ئىنسانلارغا قىلغان مەنپەئەتى قالغان يۇلتۇزلارغا قارىغاندەك، يەنى، قالغان ئادەمگە قارىغاندەك ناھايىتى تۆۋەن. ئەمما ما ئىنسانلار نېمە، ما ئالىملار، ئۇ بىر يۇلتۇز، ئۇ بىر مەشئەل، مانا ئۇ نېمە، نۇر. بۇنىڭغا ئەگەشسە، ئىنشاللا ئىنساننىڭ ئۆزى توغرا يولغا باشلايدۇ. قانداقكى ئاي، مانا ئاشتاق بولغاندەك. ۋە جەزمەن ئۆلىمالار پەيغەمبەرلەرنىڭكى ۋارىسلىرىدۇر. مانا بۇنى قەتئىي ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. ئۆلىمالار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى؟ ۋارىسى بولىدۇ. ئاندىن كېيىن ئۈممەتى مۇھەممەدىينىڭ ئىچىدىن چىققان ئەھلى ئىلىم بولغان كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەرلەرنىڭكى ۋارىسى. نېمىشقا؟ ئەمدى بۇرۇنقى پەيغەمبەرلەرنىڭ ئۆزىدە ئارقىمۇ ئارقا ئاللا تائالا پەيغەمبەر ئەۋەتىپ ئاشتاقچۇ قىلىتتى. يەنى كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن پەيغەمبەرنىڭكى ئاخىرى تۈگىگەندىن كېيىن، ئۇنىڭ پەيغەمبەر كەلمىگەندىن كېيىن، بۇنىڭ ئىچىدىن ئاللا تائالا ئەھلى ئىلمى چىقىرىپ، شۇ پەيغەمبەرنىڭكى سۈننىتىنى، يا نېمىنى ئوقۇيدىغان، بىلدۈرىدىغان ھەم بىلىدىغان. ئەمدى چىققاندىن كېيىن بۇلار ئاش پەيغەمبەرنىڭ ۋەزىپىسى، يەنى ياخشىلىقنى يەتكۈزۈش بولغاندىن كېيىن، بۇنىڭ ۋارىسى بولىدۇ ئۇلار. ئۇ دۇنيا پۇلىنىچۇ ئەمەس. ئۇنىڭكى، قۇرئان، ھەدىس، سۈننەت، ئىلىم، ھىدايەت، مانا قانداق قىلدى دەپ مۇشۇنىڭ ئۈچۈن ۋارىس. مانا ۋارىس بولۇپ بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىمەن دەپ مۇشۇنداق قىلدى ئەھلى ئىلمى. مانا بۇ ئالىملارنىڭكى سۈپىتى مانا مۇنداق ئالاھىدە كىشىلەر ئۇ. ۋە جەزمەن پەيغەمبەرلەر بىلىپ قېلىڭلىكى، ئۇ ۋارىس قالدۇرمىدى بىر دىنار ۋە بىر دىرھەمچىلىك نەرسىنىچۇ ۋارىسچۇ، مىراسچۇ قالدۇرمىدى. ھېچقانداق بىر پەيغەمبەر. گەپ شۇ ئەمەس، ۋارىس قالدۇردى ئۇلار، مىراس قالدۇردى ئىلىمنى. نېمىنى؟ دىنىي ئىلىمنىچۇ مىراس قالدۇردى. ئاندىن كېيىن بىر كىشىكى ئالغان بولسا، ئۇ كىشى شۇ دىنىي ئىلىمنى ئالغان بولىدۇ، ئۇ ئادەم بىر نېسىپ بىلەنكى، تولۇق بىر نېسىپ بىلەنچۇ ئالغان بولىدۇ. دەيدۇ. يەنى بىر ئادەم دىنىي ئىلىمنى ئالغان بولسا، بىلگەن بولسا، ئوقۇپ، بىلىپ، چۈشىنىپ ئاشتاققان بولسا، يەنى ئۇ ئادەمنىڭكى مۇشۇ دۇنيادا ياشاش، يەنى مەۋجۇت كېلىپ ياشاشتىن ئىبارەت بولغان بىر نېسىۋى بار. نېسىۋىنى تولۇق بىر شەكىلدە ئالغان بولىدۇكى، مانا بۇ دىنىي ئىلىم ئۇ ئادەمگە مانا ياخشى يامان، دۇرۇس دۇرۇس ئەمەس، خاتا، خاتا، خاتا ئەمەس، توغرا، ھەقىقەت. مانا ما نەرسە ئاياغ ئاپىرىدۇ دەپ ئاشۇ ھەممىنى ئۆگەتكەندىن كېيىن، يەنى بۇ ئادەمنىڭكى ياشاش ۋە ئۇنىڭدىكى ھاياتقا نىسبەتەن نەرسىنى تولۇق ئالغانچۇ بولىدۇ، تولۇق بىلگەن بولىدۇ بۇ ئادەم. مانداق دەيدۇ دىنىي ئىلىم. قالغان ئىلىم، ئاشتاقما؟ ما دىنىي ئىلىم، قۇرئان بىلەن ھەدىسنى ئاساس قىلغان ئىلىمدىن باشقا بىر ئىلىم بۇنداق قىلالمايدۇ. پەقەت شۇنىڭ ئىچىدە ما دۇنيادا ياشايدىغان، شۇ كەسپىي دائىرىنىڭ ئىچىدىكى مەلۇم ھەر بىر پەن، ھەر بىر، يەنى پەننىڭ ئىلمى ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدىكى نەرسە شۇنى ئۇقتۇرالايدۇ. ئەمما دىنىي ئىلىمچۇ ئۇنداقچۇ ئەمەس. مانا ئالاھىدىچۇ بۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تۇرمىزى رىۋايەتچۇ قىلدى. 14-ھەدىس. ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبنى مەسئۇد، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا يورۇق قىلىۋاتسۇن ئاللا تائالا بىر ئادىمىنىڭكى ئاڭلىدى، ئۇ ئادەم بىزدىن بىردە بىر شەيئىنى نېمە قىلدى؟ ئاڭلىدى. ئاڭلىغاندىن كېيىن بۇنى ئىككىنچى كىشىلەرگە نېمە قىلدى؟ يەتكۈزدى. مانا يەتكۈزگەن كىشىگە ئاللا بۇنىڭكى يۈزىنى نۇرلۇق قىلىۋاتسۇن. نۇرلۇق قىلىۋاتسۇن. نەززارە دېگەن، يەنى ۋالۋالچۇ قىلىۋاتسۇن. دەپ، مانا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلدى. يەنى بۇ نېمە؟ ئەھلى ھەدىس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىنى بىلىپ، ئوقۇپ، چۈشىنىپ، ياد ئېلىپ، ئۆزى ئەمەل قىلىش بىلەن بىرلىكتە كىشىلەرگە يەتكۈزگەن نېمىلەر؟ كىشىلەر. مانا بۇ يەرگە قاراپ باقساق، ئەمەلىيەتتە ئاللا نۇر قىلىۋاتسۇن دەپتى، پەيغەمبىرىمىز دۇئاسى ئىجابەت بولۇپ، مانا ئەھلى ھەدىس، ئەھلى ئىلمى بولغان كىشىلەرنىڭ ئۆزى، مانا باشقا ئادەملەرنىڭ ھەر تەرەپتىن يۈزىدە مانا بىر ئاقلىق بار ئەمدى. بۇ نېمە ئەمەس، يالغان ئەمەس. بەزى ئادەمدە ئۇنداق چىقىپ قالسىمۇ، لېكىن تېگىدە يەنە بىر ئاقلىق، بىر نۇرلۇقچۇ بار. يەنى رەڭگى، شۇنداق قارا بولسىمۇ يا باشقا بولسىمۇ، تېگىدە بىر ناھايىتى يورۇقلۇق، يەنى ئىلمىي مۇنداق بىر ئادەم چىقىپ تۇرىدۇ. بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ دۇئاغا نېمە بولغان؟ نائىل بولغان، يەتكەن. مانا شۇ كىشىلەر بولغان بولىدۇ. يەنى بۇ كىشىلەر نېمە ئىكەن؟ مانا ئۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزدىن ئەنە، نېمە قىپتۇ؟ مانا ئاڭلاپتۇ، مانا ساھابە، ساھابىدىن ئۇ تابىئىن، تابىئىن، تابىئىي تابىئىن مۇشۇنداق ئاڭلاپ، مۇشۇنداق قىپتۇ ۋە دۇنيانىڭ تارىخىچىلىك. مانا مۇشۇ كىشىلەرگە ئاللا ئۇلارنىڭ يۈزىنى يورۇق، نۇرچۇ قىلىۋاتسۇن. يەتكۈزسە، ئۇچا ئوقۇۋەپ ئەمەس، يەتكۈزۈش شەرت ئەمدى. قانداقكى ئۇنى نېمە قىلدى ئۇ ئادەم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدى. ئاڭلىغاندا يەتكۈزگەن كىشىنى ئاللا يۈزىنىچۇ يورۇق قىلىۋاتسۇن. ياكى ئۇ دۇنيادا دەيدۇ، ياكى بۇ دۇنيادا مەن. فەرۇببە مۇبەللەغىن ئەۋئا مىن سامىئىن. ئانداق بولغاندىكىن، ناھايىتى جىق بىر يەتكۈزۈلگەن بىر كىشى بار. يەتكۈزگەن كىشى كىم؟ نېمىنى يەتكۈزگەن؟ دىنىي ئىلىمنى. كىم ئۇ؟ ساھابە. مەن ساھابىگە مەن نېمە قىلدىم؟ مانا ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ۋەھىينى مەن يەتكۈزدۈم، قۇرئاننى ۋە ئۇنىڭدىن باشقا سۈننەت نېمىنى. مانا ناھايىتى جىق ئىنسانلار بار. بۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن، ما يەردە رۇببە دېگەن ئاز ئەمەس، كۆپ مەنىسىدە. مۇشۇنداق بىر كىشى زادى ساھابە زادى جىققۇ تابىئىي تابىئىن، تابىئىن تابىئىن دېگەنلەر. مانا بۇ، ياق، ما يەردە رۇببە مۇبەللەغىن دېگەن يەتكۈزۈلگەن كىشى، يەنى، يەتكۈزۈلگەن كىشى دېگەن مېنىڭ سۆزۈمنى مېنىڭ ما ھۇزۇرۇمدا يوق. ئۇنى مېنىڭ ھۇزۇرۇمدا بار كىشىنىڭ ئۆزى ماڭا، بار كىشىنىڭ ئۆزى ئۇ ئادەمگە مېنى كۆرمەي تۇرۇپ ئاشتاق قىلغان ئىككىنچى ئەسىردە كېلىدىغان، ئىككىنچى دەۋردە كېلىدىغان ئادەملەرگە نېمە قىپتۇ ئۇنى يەتكۈزۈلۈپتۇ. مانا ساھابىلەر ياكى تابىئىن، تەبىئىي تابىئىن مۇشۇنداق شۇ يەتكۈزۈپتۇ. مانا مۇشۇنداق يەتكۈزۈلگەن كىشى بار. بۇ كىشىلەرنىڭكى ئۆزى مانا ئەڭ ساقلىغۇچىدۇر. نېمىنى؟ ئاڭلىغۇچىنى. ئاڭلىغۇچىنى. يەنى مېنىڭ سۆزۈمنى بىۋاسىتە مېنىڭ ھۇزۇرۇمدا تۇرۇپ ھازىر ئاڭلىغۇچى ئادەممۇ بەك ئۇنى ئۆزى ساقلاپ، ئۆزى ئەمەل قىلىپ، مانا ئۇنى ناھايىتى ئوبدان بىلىدىغان، مانا جىق كىشىلەر نېمە قىلىدۇ؟ چىقىدۇ، دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېگەن. ئەمدى بۇ يەردە ساھابىلەرنىڭكى زادى بىزنىڭ ئېتىقادىمىزدا زادى ساھابىلەر، ساھابىلەرنىڭ ئىچىدە خۇلپا راشىد، ئۇنىڭدىكى ئەشەرەتۇل مۇبەششىرىن، ئۇنىڭدىكى ئەھلى بەدر دېگەنگە ئاساسەن، مانا بۇنى بىز ئەپزەل دەپ، ئۈممەتى مۇھەممەدنىڭ ئىچىدە ئەڭ ئەپزەل كىشى دەيمىز. ئۇنىڭدىكى تەدرىجىي زاماندا، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قالغان ھەدىسىدە، خەيرۇل قەرنى، قەرنى قەرنىيەللەزى ئەئىشتۇ فى. مەن ياشاۋاتقان نېمە ئەنە فى. مەن ياشاۋاتقان ئەسىر دېدى. بۇنىڭ بىر قانچە ھەدىسى بار. ئانا ئۇنى زادى ساھابىلەرنىڭكى نېمىسى نېمە يوق. ئۇنىڭدا كاتتا ئىكەنلىكتە كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ھېچقانداق شەكچۇ يوق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقىنى، بەزى بىر يەنە كەلگۈسى زاماندا مېنىڭ زامانىمدا يوق، مېنىڭ ھۇزۇرۇمدا يوق، ئاشۇنداق بىر ئادەملەر بار. ھازىر مانا مېنىڭ گېپىمنى ئاڭلاۋاتقان ساھابىنىڭ بەزى بىر قىسمىدىن، يەنى يەككە-يەككە، بىر قانچە قىسمىدىن مۇنداق بىر ناھايىتى كاتتا ئالىم بولىدىغان مۇشۇنداق كىشىلەرچۇ بار دېگەن. ئەمەلىي شۇنداق بولدى-دە ئەمدى. مانا ئەمەلىيەت شۇنداق بولۇپ، مەسىلەن، سەئىد ئىبن مۇسەييەب، ئۇنىڭدىن باشقا سۇپيان سەۋرى، ئابدۇللا مۇبارەك ۋە ئۇنىڭدىن باشقا سەلەپلەرنىڭكى دەۋرىدە تابىئىنىڭ قاتارىدا ئۆتكەن، تەبىئىي تابىئىنىڭ قاتارىدا ئۆتكەن ئاشۇنداق ئالىملارچۇ چىققان. ھەر ئالىم، ئىمام شاپىي، ئىمام ئەزەم، ئىمام مالىك، ئىمام ئەھمەد دېگەنىدەك، ئىمام بۇخارىي دېگەنىدەك ئاشۇنداق ئالىملارچۇ چىققان. مانا بۇ ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، دېدى ئىمام تۇرمۇزى، ھەدىس ھەسەن، سەھىھدۇر دېدى. 15-ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى سورالسا، ئۇ ئادەمدىن بىر ئىلىمدىن سورىلىپتۇ. يەنى دىنىي ئىلىمدىن سوراپتۇ. بىر ئادەم، ما دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ، ما بىر ئۆگىتىپ قويسا يا دەپ بەرسە دەپتۇ. دېگەندىكى شۇڭا بۇ ئادەم ئۇنى نېمە قىپتۇ؟ سوقۇپتۇ. يەنى سوقۇپتىكى، يەنى ئۆگەتمەپ دەپ بەرمەپتۇ دېمەي، سوقۇپتۇ دېگەن. سوقۇشنىڭ ئىچىدە يا ئۆزى دەپ بەرمەپتۇ، ياكى ماڭا نېمە ئىشمىكەن دەپتۇ، يا ئۇنتۇلۇپ قېلىپتۇ دېگەن ھەممە نەرسە كىرىدۇ. مۇنداق ئۇنى سوققان بولسا، چۈنكى ئۇ ئادەم نەچچە يىل ئوقۇپ، ئۇ ئالىم بولدى يا، ئەمدى ئىش ۋۇجۇدىدا بار، ئۇنى قىلمايدىغان گەپ، ئۇنى دېمەيدىغان گەپ. مانا مۇشۇنداق سوقۇۋاتقان بولسا، دەپ بەرمىگەن بولسا، يۈگەن سېلىنىدۇ ئۇ ئادەمگە قىيامەت كۈنى ئوتتىن بولغان بىر يۈگەن بىلەن شۇ سېلىنىدۇ. ئاغزىڭ بىلەن سەن ۋۇجۇدۇڭدا بار بۇ ئىلىم. نەچچە يىل ئوقۇپ، ئاتا-ئاناڭنى شۇنداق ئوقۇيدۇ دەپ، مەھەللەڭدە خەلق، ئاشۇ خەلق ھەممىسى ئوقۇيدۇ پالان دەپ ئەۋەتىدۇ سېنى ئۇ يەر بۇ يەرگە. ئاشۇ تاپقان نەرسىنى ئۆزىنى ئۆزى يېمەي، بالىلىرىم ئوقۇيدۇ دەپ. مانا مۇشۇ قاراپ باقساق، مۇشۇ چەت ئەلدە ئۇ يەر بۇ يەرگە قالغان كۆپىنچە شۇ. ئەمما بۇ ئادەمنىڭ قولىدا ئەمدى شۇنىڭغا ۋارىس، شۇنىڭغا ۋاپا قىلمايۋاتىدۇ. ۋاپا قىلمىغاندىكىن ئاندىن كېيىن ئوقۇمايدۇ، ئاندىن كېيىن، ۋاي، تېخى دىنىي ئالىم دېسەم ئاچچىقى كېلىپ، مەن ئۇنداق ئەمەس دەپ. شۇڭا بۇ ئادەمگە قىيامەت كۈنى دېمىدىڭما؟ دېمىگەندىن كېيىن دەپ، ئاندىن كېيىن بۇ ئادەمگە شۇ ئاتقا يۈگەن سالغاندەك ئاغزىغا يۈگەن سېلىپ قويىدىغان گەپ. يەنى دېمەك، مۇشۇ بىلگەن نەرسىنىڭكى ئۆزىنى سوقۇش. يەنى ئۇنىچۇ كىشىگە تارقاتماي، ھەر خىل سەۋەب بىلەن مۇشۇنداق تۇرۇشنىڭكى ئۆزى، مۇنداق ياشاشنىڭ ئۆزى ئېغىر گۇناھ. مانا چەت ئەلگە چىققان، يەنى يېڭى دەۋرنىڭ ئۆزىدە ئەمەس، ۋەتىنىمىزدە ئوقۇۋاتقان، ئوقۇپ ئالىم بولغان، ئۇنىڭدىن كېيىن بىر قانچە تۈرلۈك چەت ئەل ئوقۇيمەن دەپ چىققان، ئوقۇپ ئاشۇنداق بىر مەزگىل بولغان، شۇنداق جىق ئادەم بار. شۇ ئادەمنىڭ ئۆزىگە قاراپ باققىلى، ئۇنىڭغا 5 يىل، 10 يىل، 15 يىل ئۆمرىنى سەرپ قىلىدۇ. ئۇنىڭ قانچىلىك پۇل كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاتا-ئانىسىنىڭ ئارزۇ ئارمانلىرى، خەلقنىڭ ئارزۇ، ۋاي بىلەن ئوقۇۋاتىدۇ، ھەممىسى ھۆرمەتلەپ ئاشۇنداق قىلىدۇ. ئەمما چىقىپ بولغاندىن كېيىن ئاندىن قانداق قىلىدۇ؟ ھېچ ئىلىمدىن ئەسەر يوق. يا قىلىقىدا، يا سۆزىدە بىر ئېغىز ئاللانىڭ رەسۇلىنىڭ سۆزى ياكى دىننىڭ گېپىنى چۈشەندۈرۈپ قويدى دېمەيدۇ. مۇشۇ نېمە ئۇنتۇلۇپ قېلىش، بۇ ئەڭ ئېغىر گۇناھ ئەمدى. يەنى بۇ ئىلىم ئاشۇنداق كاتتا بولغاندىن كېيىن سىز دىنىي ئىلىمنىڭ ئۆزىنىڭ ھۆرمىتىنى قىلىڭ. مانا ئۇنتۇلۇپ قېلىشنىڭ ئۆزى، ئۇنىڭ ئۈچۈن ئەمەل قىلىپ، ئۇنىڭ يەتكۈزمىگەنلىكىنىڭ ئۆزى، بۇ ئېغىر گۇناھ. ئوتتا يېگەن سېلىنغان ئىش بولغاندىن كېيىن بۇ ھارام بولغان بولىدۇ. ھارام بولغان نەرسىنىڭكى ئۆزىنى يوقىتىشتا نېمە يوقىتىدۇ؟ ئۇ دۇنيادا ئوت يوقىتىدۇ. ئەڭ ئازابلىق نەرسە. ئوت يوقىتىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمنى ئۇ نەرسە چىقىرىۋېتىپ، ئاندىن پاكىز بولغاندىن كېيىن جەننەتكە كىرىدىغان گەپ. 16-ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۆگەنسە بۇ ئادەم ئىلىمنى، ئۇ ئىلىم ئانداق بىر نېمەسىنىڭ قاتارىدىندۇركى، تەلەپ قىلىنىدۇ شۇنىڭ بىلەن ئاللا ئەززە ۋە جەللەنىڭكى رىزالىقىنى. ئاللانىڭكى رىزالىقى تەلەپ قىلىنىدىغان بىر ئىلىمكەن. ئۇ نېمە ئۇ؟ دىنىي ئىلىم. شۇ دىنىي ئىلىمنى بىر ئادەم ئۆگىنىپتۇ. ئۆگەنمەيدىكەن بۇ ئادەم شۇ دىنىي ئىلىمنى پەقەت شۇ دىنىي ئىلىم بىلەن دۇنيادا بىر نەرسىگە، بىر ئەرز، بىر پۇلغا، دۇنيادىكى بولغان بىر مالغا يېتىمەن دەپ ئۆگىنىپتۇ. يەنى مۇشۇ دىنىي ئىلىمنى ئوقۇش ئارقىلىق تۇرمۇشۇمنى ئوبدان قامداپ، ئوبدان يەپ ئىچىپ، مۇشۇنداق قىلىمەن. بۇ دىنىي ئىلىم ئوقۇسا ھەممە ئادەم ھۆرمەتلەيدىكەن، قىلىدىكەن، ئانداق قىلىدىكەن، مۇنداق قىلىدىكەن، خەق ھەممە نەرسە بېرىدىكەن دەپ مۇشۇ مەقسەتتە ئوقۇغان بولسا، مانا تاپالمايدۇ بۇ ئادەم جەننەتنىڭكى پۇرىقىنى، قىيامەت كۈنى ھەرگىز جەننەتنىڭ پۇرىقىنى قىلالمايدۇ، تاپالمايدۇ. جەننەتكە ئۇ ئايەتتە تۇرسۇن، جەننەتكە كېلەي دېگەن ۋاقىت پۇراق كېلىدۇ، نەچچە يىلنىڭ، نەچچە يۈز يىل يولنىڭكى يىراقلىقىدا. ئانداق بولۇپ بۇ ئادەم ئۇ يېقىنمۇچۇ كېلەلمەيدۇ دەپ مانا پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن دىننى ئوقۇغان ئادەم، دىنىي ئىلىم ئاشۇنداق كاتتا پەزىلەتلىك، ئاشۇنداق ئارتۇقچىلىقى بار. ئەمما ئوقۇغان ۋاقتىڭىزدا سىز نىيىتىڭىزنى توغرا قىلىڭ. نىيىتىڭىزنى توغرا قىلمايدىكەنسىز، توغرا، ئەمما دۇنيادا سىز يېتىسىز زادى. مېنى، مۇنداق ھوقۇققا ئىگە بولاي، مېنى ھەممە ئادەم ھۆرمەتلىسۇن ياكى ئانداق قىلاي، مۇنداق قىلاي، باشلىق بولاي ياكى مۇشۇ قىلىش ئارقىلىق دېسىڭىز، شۇنى تىرىشسىڭىز، ئاللا بېرىدۇ. نېمە دەپ قىلسىڭىز. ئەمما سىزنىڭكى ئۇ دۇنيادا ئەڭ خەتەر ئەھۋالىڭىز ئۇ يەردە بولىدۇ. ئۇ يەردە بولۇپ، جەننەتكە كىرەلمەيدىغان گەپ. جەننەتكە كىرەلمىسە قانداق بولىدىكىن؟ دوزاخقا كىرىپ، دوزاختا كۆيىدىغان گەپ. ئۇنداق بولۇپ، بۇنداق قىلىشنىڭ ئۆزى، دىنىي ئىلىمنى دۇنياۋى ئىشنى كۆزلەپ ئوقۇشنىڭ ئۆزى ھارام. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ئىسنادى سەھىھ بىلەن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. 17-ھەدىس. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ. جەزمەن ئاللا قەبز قىلىپ ئالمايدۇ ئىلىمنى، بىر نېمە ئالماقلىقى، تارتىپ ئالماقلىقىكى، تارتىدۇ ئۇنى ئىنسانلاردىن. ئىنسانلاردىن قەبز قىلىپ تارتىپ ئېلىپ شاققىدا ئۇنداقچۇ ئېلىۋالمايدۇ. چۈنكى ئاللا نېمە؟ مەرد. ئاللا بەرگەندىكىن بۇ ئىنسانلار مەنپەئەت قىلىدىغان نەرسە. ئانداق بولغاندىكىن ئاللا نېمە؟ مۇتى ھەم سېخىي. سېخىي بولغاندىكىن ھەم كەرىم، ھەم رەھىم. ئانداق بولغاندىكىن بۇ زاتنىڭ ئۆزى، بۇ ئەسلى ئاللا بېرىدىغان ئايرىم بىر نېمە، نېمەت بۇ دىنىي ئىلىم دېگەن. مانا بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئەمدى خەقلەر بەك ئەسكى بولۇپ كەتتى. بۇ قارىسا ئەھلى ئىلىم مۇشۇنداق بولۇپ كەتتى، سېتىپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ، ۋە ھاكازا، يەھۇدىغا ئوخشاش، يەھۇدىي ئالىملارغا ئوخشاش دەپ، ئاللا بۇنىڭكى ۋۇجۇد ئىلىم مۇنداقلا ئېپىلچۇ يوقاپ قىلمايدۇ. چۈنكى مەرد كىشى بولغاندىكىن، بۇ، ئېسىل زات بولغاندىكىن، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ. لايىقمۇ ھەم ئەمەس ئاللاغا. لېكىن قەبز قىلىنىدۇ ئاللا ئىلىمنى ئۆلىمالارنى قەبز قىلىش بىلەن. يەنى دىنىي ئالىملارنىڭكى ئۆزىنى، ئەھلى ئىلمىنى شۇ ئۆلۈپ، جېنىنى ئېلىش ئەجىلى توشقاندىن كېيىن، شۇنى ئېلىش بىلەن ئاندىن كېيىن بۇ ئىلىمچۇ يوقاپ كېتىدۇ. دىنىي ئىلىم يوقاپ كېتىدۇ. شۇنداق بىر دەۋر كېلىدۇ دەيدۇ ئەمدى. ھەتتاكى قاچانكى باقى قويمىسا، مانا ئاللا تائالا بىر ئالىمنى، قاراپ قالسا ھېچبىر دىنىي ئالىم، رەسمىي بىلگەن بىر ئادەم يوق. ئاشۇنداق بولغاچقا قانداق قىلىڭ، خەلق ئومۇمدا مۇسۇلمان بولغاندىكىن، ئۇ چاغدا تۇتىدۇ ئىنسانلار، مانا جاھىل، نادان باشلىقلارنى دىنىي باشلىقىمىز، دىنىي ئالىمىمىز، بىزگە مۇشۇنداق ياخشى ئىشنى كۆرسىتىپ قويىدىغان كىشىلەر دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، تۇتىدۇ. ياكى تۇتىدۇ ئىنسانلار باشلىقلارنى، ئەمدى دىنىي ئالىمنىڭ ئۆزى ھەر ئىشقا باشلىق بولۇشى كېرەك. چۈنكى ياخشى-ياماننى بىلگەندىن كېيىن قۇرئان ھەدىسكە ئاساسەن، ئۆزى بىۋاسىتە ئاشۇنداق قوماندانلىق قىلىپ، ھەممە ئىشقىچۇ كىرىشى كېرەك. ئەمدى ئۇ ئالىم بولمىغاندىن كېيىن قانداق قىلىدىكىن ئىنسانلار؟ مانا تۇتىدۇ باشلىقلارنى، ۋاي بىزگە باشلىق بېرىدىغان ئادەملەر دېگەنلەرنىڭ ئۆزىنى جاھىللارنى تۇتىدۇ. يەنى جاھىل دېگەن دىنىي ئىلمى يوق. كاززاپ، يالغانچى، ھاراقكەش، مۇشۇنداق ئالدامچىلارنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ۋاي بىزنىڭ باشلىقىمىز، ۋاي ئۇ باشلىق ئانداق مۇنداق دەپ كەينىگە نېمە قىلىپ مۇشۇنداقچۇ ماڭىدۇ. بۇ ئەمەلىيەتتە مانا بۇ مۆجىزە بۇ. ھازىر قاراپ باقىلى. شۇنىڭ بىلەن، ھازىر ئەھۋالىمىزغا قاراپ باقساق، مانا مۇشۇ. بىزنىڭكى ئالدىمىزدا ئۆتكەن ئۇستازلىرىمىز پەۋقۇلئاددە يۇقىرىتى. ئۇنىڭكى تەقۋالىقى ئاجايىپ نېمىتى ئۇ؟ شۇنداق، ناھايىتى تەقۋاتى. مانا ئاش ئادەملەر شۇ خىتاينىڭكى ئاش زىندانلىرىدا 20، 30 يىل، 10، 15 يىل يېتىپ، نەچچە قىينىلىپ، يەنە ئاللانىڭ ئىلتىپاتى بىلەن بىر مەزگىل چىقىپ، يەنە قايتىدىن خەلقىمىزگە دىنىمىزنى مانا يەتكۈزۈپ، شۇ ئارقىلىق ئەنە مىڭ، نەچچە مىڭلىغان، قىسقا بىر ۋاقىت بولسىمۇ، نەچچە مىڭلىغان ئالىملارنى چىقىرىپ، شۇ ئارقىلىق شۇ دەۋرگە كەلگۈچىلىك مانا ئاش ئالىملار تۈگەپ كەتكەن قەدەر، ئاساسەن تۈگەپ كەتكەن قەدەر دەيلى. بۇلارنى رەسمىي توغرا بىر ئىدېئولوگىيە چۈشەنچىگە ئاساسەن شۇ تۇتۇپ تۇرغان. ئۇنىڭدىن كېيىن ئاللا ئەمدى ئۇنىڭ ئەجىلى كەلگەندىن كېيىن ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەن قانداق بولدى؟ ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئۇنىڭدەك ئالىم بولمىغان، ئاشۇ ئالىملارنىڭكى ئۆزىنى بىزنىڭ ئالىمىمىز دەپ، ئاشۇ قۇرئان ھەدىسنى ئاشۇ ئوقۇپلا ئاندىن بۇنى ئوقۇپلا ئاندىن كېيىن ۋاي مۇشتاقكەن دەپ، ئۇنىڭ ئارقىدا ئا كاپىر، ما كاپىر، ئا ئىش قىلىمىز دەپ، شۇنىڭ خەقنىڭكى ئوتتۇرىدا پىتنە پاسات ئاشۇنداق گەپنى تارقىتىپ، شۇنىڭكى نەتىجىسى خەلقىمىز قانداق ۋەيران قىلىۋەتتى؟ مانا مۇشۇ ھالەتكە ئەكىۋەتتى. مۇشۇ ھالەتكە زادى ئاشۇ يازساق بولمايدىكەن. ۋاي بولمايدىكەن، ئا يەردە ئا ئىش باركەن، ما ئىش باركەن دەپ، ھەي. ما سېنىڭكى ئالدىڭدا ئۆتكەن ئۆلىمالار ئۇنداق قىلمىدى. بۇلار ھەممە ئىشنى چۈ بىلىدۇ. بۇ يەردە زېمىننىڭ زادى ئۆزىنىڭ زېمىن ئىكەنلىكىنى بىلىدۇ. يا تاشلىۋېتىشكە بولمايدۇ. بۇ يەردە ھەر ئادەم ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە، ئۆزى ياشاۋاتقان نەرسىنىڭ ئىچىدىكى كىشىلەر بىلەن بىللە ئۆتۈش ۋە شۇلارغا شۇ يەردىكى ئىشنى قىلىش مۇكەللەپ. بۇ يەردە نامازنىڭ ئۆزىنى، ناماز ئوقۇ دېگەننى ئاپىرىپ، بۇ يەردە زاكات بېرىڭ، ناماز ئوقۇڭلار دېگەن ئەمر بۇيرۇقنىڭ ئۆزى، بىر ئادەم ما يەردە ياشاۋاتقان بولسا، ئۇ يەردە ئىجرا قىل دېگەن گەپ يوق. ئۇنىڭ ئۈچۈن يوق، پەقەت ھەج بار. ھەجنىڭ ئۆزى سىز دۇنيا نەدە بولسىڭىز بولسا شەرت تېپىلسا، ئۇ چاغدا سىز جايىڭىزنى قىلمايسىز، ھەرەمگە بېرىپ، ئۇ چاغدا شۇ يەردە ئىجرا قىلسا، ئۇ چاغدا بولىدۇ. ئۇنىڭدىن باشقا بىر ئىبادەت بارمۇ؟ يوق. مەسىلەن، ئىلىم باشقا يەردە بولۇپ قالسا، بېرىش بار. ئۇنىڭ باشقا بىر كۈندىلىك ناماز ۋە ھاكازا سىز نەدە قىلغان بولسىڭىز شۇ يەردە قىلىسىز. ئەمدى ياردەمگە موھتاج بولۇپ قالغان رەسمىي شۇنداق بولغان ئۇ چاغدا ئىمكان بولسا، سىزنىڭكى شۇنداق خاتىرجەم ئاشۇنداقكەن، ئۇ چاغدا سىز ئۇ چاغدا ياردەم قىلىسىز. ئىش مۇشۇنداق بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق چۈشەنچىنىڭكى ئۆزىنى، مانا بۇرۇنقى ئەھلى ئىلمىمىز، ئۆلىمالىرىمىز شۇنداقچۇ ساقلاپ، بىزنى مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى ۋە ئىمام ئەزەمنىڭ مەزھىپىدە ئاشۇنداقچۇ تۇتۇپ كەلگەن. شۇنداق نېمىتى بۇلار توغرا يولدا ماڭغان. ئەمما مەلۇم جەھەتتە ئەمدى بارغۇ دەيدۇ، ئەمما بار ئىنسان بۇ پەرىشتە ئەمەس، ئۇ پەيغەمبەر ئەمەس، بۇ بولىدۇ. ئىمكانى يوق بەزى ئىشلارنىڭكى ئۆزىدە. ئەمدى ئىمكانى يوق دەپ، ھە ماقۇل. ئىمكانى يوق دەۋاتقانلارنىڭ ئۆزى قىلدى، قانداق بولدى؟ مۇشۇنداق بولدى يەنى. شۇنىڭ بىلەن قانداق قىلىدىغاندىن كېيىن ئاشۇنداق جاھىل. مانا چەت ئەلگە قاراپ باقساقمۇ، ئەسلى دىنىي ئالىمنى ئاساس قىلغان، مانا ئەھلى ئىلىمنى ئاساس قىلغان بىر جامائەت ئۇيۇشمىنىڭكى ئۆزىگە ئەگىشىپ شۇنىڭ بويىچە مېڭىش كېرەك. بۇ ئەھلى سۈننە ۋەل جامائە بولىدۇ. ئەمدى بۇنداق يوق. بۇنداق بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن جاھىللارنى ھازىر چەت ئەلدە ھازىر دىنىي ساۋادى يوق. دىن تەرەپتە ساۋادى يوق. ھالال ھارام بىلمەي، ھەتتا ھاراقكەش، ھالال ھارامنى بىلمەي، كاززاپ يالغانچىلارنىڭ ئۆزىنى، ۋاي، بىزنىڭكى باشلىق ئا دەپ كېتىۋاتقان كۆرۈۋاتىمىز. بۇ بىر بالا. بۇ بىر بالا. شۇڭا ئاندىن كېيىن بۇلار قانداق قىلىپ بىر ئىشلار سورىلىدۇ. سورىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇلار نېمە قىلىدۇ؟ پەتىۋا بېرىدۇ، ئىلىمسىز. دىندا ئىلمى يوق. يەنى ئاشۇنداق قىلىۋاتىمىزغۇ، ھازىر جاھىللار چىقىپ، ئاشۇ دىننىڭ ئۈستىدە پەتىۋا بېرىپ، ئاشۇنداق قىلىۋاتىدىغان گەپ. قاندىكى شۇنىڭ بىلەن بۇلار ئۆزىمۇ ئازىدۇ ۋە پەتىۋا سورىغان كىشىلەرنى ئازدۇرۇۋاتىدۇ. مانا مۇشۇنداق بىر كىشىلەرچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالا ئىنسانلارنىڭكى ئىچىگە قويغان دىنىي ئىلىمنىڭ ئۆزى، ئۆزى بىۋاسىتە ئېلىپ كەتمەيدىغانلىقى، ئەمما ئالىمنى ئۆلتۈرۈش، روھىنى قەبز قىلىش ئارقىلىق ئېلىپ كېتىدىغان ئۇقتۇق. ئۇنداق بولغاندىكىن، ئۆلىمالار ئۆلدى دېگەن گەپ، ئىلىم كەتتى دېگەن گەپكەن. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنداق نېمەتلىك كاتتا ئىلىمنىڭ ئۆزىنى مانا كەتمەسلىك ئۈچۈن، ئۇنىڭ بىلەن بىللە كەتمەسلىك ئۈچۈن جەزمەن ئۇ ئالىمدىن مانا بالىۋاقىلىرىمىزنى ئۆزىمىز ھەم بىرلىكتە ئوقۇشىمىز كېرەك. ئۇنىڭدىكى ۋۇجۇدىدىكى ئىلىمنى رەسمىي ئېلىش ئۈچۈن داۋاملاشتۇرۇشىمىز كېرەك. مانا مۇشۇ ئۆلىمالىك ۋاقتى ئاز كەپتۇ، نېمە كارىمىز شۇ بولمىسۇن. بۇنى نېمە قىلىڭ؟ بالىلىرىڭىزنى ئوقۇتۇڭ، ئۆزىڭىز ئوقۇڭ، بىلىڭ. بىكار ئولتۇرماي، نەدە ئەھلى ئىلىم بولىدىكەن، ئۇ يەردە دىنىي ئىلىمنىڭ ئۆزىنى، قۇرئان، ھەدىسنىڭكى ئۆزى نېمە دەيدۇ، بۇنى نېمە قىلىڭ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇڭ دەيدۇ. يەنى بۇنى خەۋەر بېرىش ئەمەس. مۇشۇنى ئوقۇڭ دېگەن گەپ. بۇنداق ئۆلىمالارنى ئۆلتۈرۈش ئارقىلىق دىنىي ئىلىم كېتىپ قالغاندىن كېيىن، شۇ دىنىي ئالىملارنىڭ ئۆزىگە ئىزباسار بولغان كىشىلەرنى يېتىشتۈرۈشكە ئۇرۇنغان. ھەم ئالىملارنىڭ ئۆزىمۇ شۇنداق قىلىش كېرەك. شۇنداق ئۆگىتىش كېرەك. بۇنىڭ بىلەن ئىلىم كەتمىگەندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق ياخشىنىڭ ئۈستىدە بولۇپ، قىيامەت تېخىمۇ ئۇزىرايدىغان گەپ بولىدىغانغا، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ ياخشىلىق ئىشنىڭ ھەممىسى بولىدۇ، ۋەيرانچىلىق بولمايدۇ، خاتالىق ئىش يوق بولمايدىغان گەپ. بەخت-سائادەت تۇرمۇشى ئاندىن ۋۇجۇدقا كېلىدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم نېمە قىلغان ھەدىس؟ رىۋايەتچۇ قىلغان ھەدىس دەيدۇ. مانا ھەممىمىزنى ئاللا تائالا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى بويىچە ئەمەل قىلىدىغان، مانا ئوقۇش ۋە ئوقۇتۇش ئىشلىرىدا ئاللانى، ئاللا ئۈچۈن، ئاللانىڭ رىزالىقى، خالىس ئاللا ئۈچۈن قىلىدىغان ھەقىقىي مۇجاھىد، مۇتتەقى ئالىم ئۆلىمالاردىن قىلسۇن ۋە بىزنىمۇ شۇنداق بىر ئىمتىياز، يەنى پەزىلەتنىڭكى ئىگىسى قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.